السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. امید چھ تو ٹھیک پٹھ اللہ تعالیٰ تھینو تو صحت و سلامت. آج سنس استاد سن دہ منا یہ سی یو ٹی مز منا تر ست سا جموں کشمیر مز تہ منا اما کیا سنس استاد سن اخ رول یہ پڑنس دوران اہد رول منا یہ گر تہ اہد رول اپنا چھٹی ون بہ دم بہ مثال اخ تل بہ صبح گرکو نندر تلسن چھلک بت وتھن مچی چائے تمو تل مے داپی تو پینسل اتس کھیت تام تھو اور کس تام نفر تو امو کورس بہ امس حوال یہ مے پکن پانس ستن تامت نیونس وانس پہ اننم ٹافی اننم بسکوٹ اننم لیز اننم جوس اننم پکن پانس ستن دہ گئی بہ گوس خوش بہ دپان اما یہ اصل کس تام یہ امس پاپس تو ڈیڈی سند کھت اصل مگر مے مس تام پائی یہ استاد برونٹ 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 گئی پکان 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 یل کی دہ گئی تو ام دس کھیت یہ پینسل لکھنان اتس تھپ کرنا پانس ستم پنسی ٹپنس مز بت کھانا بڑان بڑان یوت کال گئی مے کور پوسمہ پاس تہ بس وچان اما یہ استاد مے پکان ہچن چاچو ون ڈیڈی ون ممی ون آنٹی ون یہ مے اے بی تہ ہچن پکن پکن رود مے یہ وہن ترہن ورین استاد ستن یہ سہ استاد اس مے کیس تو آئی ایس آفیسر بناوان اس مے ڈاکٹر صوب ناو کرناوان حالانکہ مے اس پنن ناو سہ محمد یعقوب بٹ کہ امی استادن بدلو مے ناو ام کرنو مے ڈاکٹر صوب ناو ام کرنو مے کے ایس تو آئی ایس آفیسر ناو ام کرنو مے ڈی سی صوبہ ام ونو مے ڈاکٹر صوبہ ام ونو مے وکیل صوبہ یہ اخ استاد اس مے یوتا لقب کھاران اس مے گیزٹڈ آفیسر بناوان اللہ تعالیٰ ہس پتہ تو مالس ماجہ ست ستن امس استاد سن تہ اخ رول اس مے گیزٹڈ آفیسر بناوان پتہ امسی استادس اس پت کن بر بل ون ام کیا کور مے خاطر حالانکہ مالس ماجہ وسط استاد سی اک درجی دن تھی کوتا رول امسی استاد سن یل برونٹ برونٹ گئی پکان تہ آسو باسان مین کت تھوڑا جوک یہ بہت تھوڑا ہچنان کوشش کران یل بہ وچان چھس اک دہ صبح بس نماز پھرت آمت چائے چوان سنس گیٹس پہ لان لجم ساری ٹھک ٹھک کران سنس گیٹس پہ بہ گوس حیران اما یم کیا کرنی آمت اخ دپان مے دے ایپلیکیشن لکھت بیاکھ دپان مے دے درخواست لکھت بیاکھ دپان مے ہس اس یت کیا چھت ونا کاغذس دستخط کرن تمو دوب گرکو امس نش ڈاکٹر صوبس نش مے ہس لکھ اخ دوا پھول مے ہس دگ یہ امس استاد سن رول استادس اسو قدر کران بہرحال یہ ہن مے پتہ اس یہ ہن تھو مے تہ بروہ کن اگر پسند آ سون ویڈیو کھسان لائک شیئر کمنٹ ضرور کران تاکہ اس تہ حوصلہ افزائی گسان باقی وسلام.